عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا مقلب القلوب والأبصار يا مدبر الليل والنهار ابر کرم شہن شاہ ملک زمن وارث پنجتن دا پاک اللہ غریباں دی غربت دور فرما یا میرا پاک مالک مکروزین دے قرضے غیب وچوں ادا فرما یا میرا پاک مالک بانیاں نے مائلس اداداراں دیاں زندگیاں دراز فرما یا میرا پاک مالک میرے بھائی شہباز دی زندگی دراز فرما یا میرا پاک مالک انہاں دیاں پتراں دی زندگی دراز فرما جتنے صدا تو ممنین ادادار جتنے راجہ برادران ہیں پاک مالک سب دیاں زندگیاں دراز فرما یا میرا پاک مالک جڑیاں جھولیاں اولاد تو خالی ان صدقہ شہزاد علی اصغر دا اولاد نرینہ عطا فرما یا میرا پاک مالک جتنے ادادار ماتمی بیمار نے صدقہ سرکار سجاد امام دی بیماری دا صحت و تندرستی عطا فرما یا میرا پاک مالک ہر مومن ادادار نو اتنا وسیع رزق دے جویں اداداری کراون دا حق اے اویں اداداری کرا سکن یا میرا پاک مالک میری آخری دعا حجت خدا سرکار حضرت امام منتقم علیہ السلام دا ظہور جلد فرما سارے مل کے ایسی صلوات سناؤ تمام دعاواں مستجاب ہو جاؤں اللہم وطوی زبانن موتر کرو نال صلوات اللہم صلی علی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت ہتھ کھڑا کر کے نعرہ حیدری سارے حلالی موالدوں میں حجہ کے بولو نعرہ حیدری علی مولا تو انہوں سلامت رکھے ہزارہ سال دیو جتنے جتنے قدمہ تو ٹور آئے ہو پاک آلیہ تو اڈا ٹور آیا اپنے بلند دربار اچھ مندور و مقبول فرماوے کافی سفر کر کے جناب تک پہنچیا میں اجازت ہے جی صدا تو زامدہ ذکر پاک شروع کیتا جا رہے ہو وطوی اپنے اپنے مرحومین دی بخشش واسطے مل کے بلند صلوات اللہ صدا تو مومنین ادادران امام حسین خدا کسی کو جب اوج کمال دیتا ہے خدا کسی کو جب اوج کمال دیتا ہے تے مالک کردہ کیے خدا کسی کو جب اوج کمال دیتا ہے اسے حسین کی چوکھٹ پہ ڈال دیتا ہے مالک تو انوز نے رکھے ہزارہ سال جیو چاچو مالک تو انہوں سلامت رکھے خدا کسی کو جب اوج کمال دیتا ہے اسے حسین کی چوکھٹ پہ سارے بولو ڈال دیتا ہے خدا کسی کو جب اوج کمال دیتا ہے اسے حسین کی چوکھٹ پہ سارے بولو ڈال دیتا ہے کسی بشر کو پرکھنا ہو تو یا علی مدد کہہ دو جیو وزادار جیو حیدری جیو حکیم صاحب مالک سلامت رکھے پھر سنو بسم اللہ جی زندگی دراز میرا بھائی پاک مالک بخت سلامت رکھے میرے بھائیاں دے خدا کسی کو جب اوج کمال دیتا ہے اسے حسین کی چوکھٹ پہ ڈال دیتا ہے کسی بشر کو پرکھنا ہو تو یا علی مدد کہہ دو کیوں یہ وہ عمل ہے جو شجر کھنگال دیتا ہے جیو سارے حجہ بولو حیدری مالک سلامت رکھے حضاران سال جیو سلام پیش کرنا حضاران سلام پیش کرنا ماتمیان امام حسین بادشاہ اے جیڑے بھی مولا دے ماتمی ہن اللہ پاک غری کرامت کرے جناب ملک مختار حسین کھوکر صاحب او پر دیان کے جیڑے بھی مولا دے ماتمی ہن اونا دے رونی سال کرنا پہ سواب اے ربائی پڑھ کے اے جیڑے بھی مولا دے ماتمی ہن اے آپ اپنی مثال ہوں دن صدقے جامعہ سارے ماتمی ہونا ردار ماتمی بولتی دوجہ بندے نال میری کوئی گال نہیں اے جیڑے بھی مولا دے ماتمی ہن اے آپ اپنی مثال ہوں دن اے ضعیف ہوں دن اے جوان ہوں دن تے اے بالوی نال نال ہوں دن صدقے ماتمی آن دے سلام پیش کرنا ہر ماتمی نوں اے جیڑے بھی مولا دے ماتمی ہن اے آپ اپنی مثال ہوں دن بھائی جان ضعیف ہوں دن اے جوان ہوں دن اے بالوی نال نال ہوں دن
اے ماتمی صداتا ممنین رائے صاحب اے کردے کینے نہ سردی وے دن نہ گرمی دے دن مشن نو صدیاں تو خون دین دن اے چنگیاں ماواں دے بال ہون دن سلام پیش کرنا حچا بولو حیدری علی مولا توانو سلامت رہے ماتمی نو سلامت لگیا تھا اے جیڑے بھی بسم اللہ کی انچہ اچھا جی مدے آ جانے تھوڑا آواز گرم ہو لے بڑا چور پھیڑ کے بڑی دوروں سفر کر کے جناب تک پہنچیا میں اے جیڑے بھی مولا دے ماتمی ہن اے آپ اپنی مثال ہون دن سارے توجہ ہے نا میرے پاس ضعیف ہون دن جوان ہون دن اے بال بھی نال نال ہون دن زوار جیڑے اے ماتمی ہن نہ سردی وے دن نہ گرمی دے دن زوار جیڑے اے ماتمی ہن رائے صاحب نہ سردی وے دن نہ گرمی دے دن کیوں مشن نو صدیاں تو خون دین دن اے چنگیاں ماواں دے مشن نو صدیاں تو خون دین دن سارے بولو اے چنگیاں ماواں دے بال ہون دن ہے کیونکہ ماتم حسین کیتے سارے بولو ہے کیونکہ ماتم حسین کیتے سلا وفا دا وفاتوں گھنسن زنجیرو ماتم دا پاک سلا شہید آزم دی ماتو گھنسن دیو حیداری مالک تو نوست نہیں رکھے بس دے رہو ایک اور روائی جناب انہوں یاد آگی ملک صاحب دی وہ پردیان کے لکھا ہن نام شہران دے انجھے گا لے نا پکی تعداد نام لسی صداتا مومنین ازادار بسم اللہ چاہ جی لکھا ہن نام شہران دے پکی تعداد نام لسی جو یاد رکھے نامہ کون ایو جی یاد نام لسی زندگی دراد ہوئے توڑی لکھا ہن نام شہران دے پکی تعداد نہ مل سی جو یاد رکھے ناواں کوں ایو جے یاد نہ مل سی میں نہ تو پڑھ لے نام شہران دے حسین آباد کئی مل سن مگر دھرتی تے کئی جا بھی یزید آباد نہ مل سی سارے بولو علی علیہ حجہ بولو حیدری مالک اللہ سارے بے شمار نہ تھے توجہ ہے نا بھائی مگر دھرتی تے کہیں جا بھی حسین آباد کہیں مل سن مگر دھرتی تے کہیں جا بھی یزید آباد نہ مل سی مگر دھرتی تے کہیں جا بھی یزید آباد نہ مل سی وجہ کی ہے چاچا جی ہن اگے گل جڑی تساں کیتی ہے مگر دھرتی تے کہیں جا بھی ڈیرے دار بندے ہو ہر بندے ہو شے گھر وچ رکھیے ازما خود لینے نہیں تے سڑکے تے جاندے ہر بندے نوں رائے شے مل پوندی ہے ازما خود لینے مگر دھرتی تے کہیں جاوی حکیم صاحب حسین آباد کئی ملسن مگر دھرتی تے کہیں جاوی یزید آباد نہ ملسی وجہ کیا ہے مگر دھرتی تے کہیں جاوی یزید آباد نہ ملسی زواری دین نہ ہو سکتا او نواں ایک رنگ دسا ویندا ہے جو کتے نو یزید آکھیے تے او وی منہ وٹا ویندا ہے بولو ولی والے حیدری مالک وسط رکھے سلامت رو ہزارہ سال جیو مل کے اپنے اپنے مرحومین دی بخشش واسطے بلند صلوات اللہم اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات علیہ رب العالمین الصلاۃ والسلام مولا سید الانبیاء والمرسلین جے
ਜਿਹੜਿਆਂ ਦੇ ਬਾਰੇ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਨਹੀਂ। ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਤੁਹਾਡੀ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ, ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਜਨਾਬ ਨੂੰ, ਇੱਜ਼ਤ ਮਾਪ। ਮੈਂ ਰੁਬਾਈ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਈਏ, ਜ਼ਬਾਰਿਨ ਦੀ ਨਹੂਸਤ ਦਾ ਨਵਾਂ ਇੱਕ ਰੰਗ ਦਸਾ ਵੈਂਦੇ, ਜੋ ਕੁੱਤੇ ਨੂੰ ਯਜ਼ੀਦ ਆਖੀਏ ਤੇ ਉਹ ਵੀ ਮੂੰਹ ਵਟਾ ਵੈਂਦੇ। ਉਹ ਰੁਬਾਈ ਵਿੱਚ ਆ ਗਏ ਜਿਵੇਂ ਕਿਵੇਂ, ਮੇਰਾ ਦਿਲ ਹੀ ਕਰ ਪਿਆ ਜੋ ਉਹ ਰੁਬਾਈ ਜਨਾਬ ਨੂੰ ਸੁਣਾਵਾਂ। ਫਜਰ ਦਾ ਵੇਲਾ, ਮਸਜਿਦ ਨਬਵੀ, ਨਮਾਜ਼ੀਆਂ ਦੀ ਤਾਦਾਦ ਘੱਟ ਹੋ ਗਈ। ਸਮਝ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਆ ਰਹੀ ਬਈ? ਰੁਬਾਈ ਦਾ ਲੁਤਫ ਆ ਜਾਣਾ। ਬਿਸਮਿਲਾ ਦਾ ਰਾਏ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਫਜਰ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ। ਫਜਰ ਦਾ ਵੇਲਾ, ਮਸਜਿਦ ਨਬਵੀ, ਨਮਾਜ਼ੀਆਂ ਦੀ ਤਾਦਾਦ ਘੱਟ ਹੋ ਗਈ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਮੱਲੇ ਵਾਲੇ ਨਮਾਜ਼ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨ ਆਉਂਦੇ? ਹੁਣ ਰੁਬਾਈ ਦਾ ਮਿਜ਼ਾਜ ਤੁਸੀਂ ਸਮਝਣਾ। ਮੈਂ ਆਪਣੀ ਪੂਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਵਾ ਜਨਾਬ ਨੂੰ ਲੁਤਫਾ ਦੇਵੇ ਰੁਬਾਈ ਦਾ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਮੱਲੇ ਵਾਲੇ ਨਮਾਜ਼ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨ ਆਉਂਦੇ? ਪਿਛਲੀ ਸਫ਼ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਜ਼ਖਮੀ ਉੱਠਿਆ, ਆਇਓ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਕਹਿ ਕੀਤਾ ਹਾਏ ਹਾਏ। ਇਹ ਮੈਂ ਗੱਲ ਜਨਾਬ ਨੂੰ ਦੱਸਣੀ ਹੈ। ਪਿਛਲੀ ਸਫ਼ ਵਿੱਚੋਂ ਰਾਏ ਸਾਹਿਬ ਇੱਕ ਜ਼ਖਮੀ ਉੱਠਿਆ, ਵੇਖਿਆ ਯਾਰ ਸੁਲਾ ਨਮਾਜ਼ ਕੀ ਪੜ੍ਹਨ ਆਉਣੀ ਹੈ? ਜਿਹੜੀ ਗਲੀ ਚੋਂ ਮੈਂ ਤੇ ਮੇਰੇ ਸੰਗਤੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਆਉਂਦੇ ਹਾਂ, ਉੱਥੇ ਤੇ ਯਹੂਦੀ ਕੁੱਤਾ ਰੱਖੇ ਆਏ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਬੋਲਥੋ ਬਾਈ, ਬੋਲਥੋ ਚਾਚਾ ਜੀ, ਬਜ਼ੁਰਗ ਬੋਲਥਣ, ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ, ਬੋਲੋ ਹੈਦਰੀ। ਉਹ ਯਾਰ ਸੁਲਾ ਨਮਾਜ਼ ਕੀ ਪੜ੍ਹਨ ਆਉਣੀ ਹੈ? ਉਸੇ ਗਲੀ ਵਿੱਚ ਜਿੱਥੋਂ ਅਸੀਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਆਉਂਦੇ ਹਾਂ ਸਾਰੇ, ਉੱਥੇ ਯਹੂਦੀ ਕੁੱਤਾ ਰੱਖੇ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਆਂਦਾ? ਆਂਦਾ ਮੌਲਾ ਵੇਖੋ, ਮੇਰੀ ਲੱਤ ਜ਼ਖਮੀ, ਨਿਰਾ ਮੈਂ ਹੀ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਸਾਰੇ ਸੰਗਤੀ ਜ਼ਖਮੀ। ਤਵਜੋ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸੇ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਸਲਮਾਨ ਜੀ ਮਾਲਕ ਹੈ ਸਲਮਾਨ, ਯਹੂਦੀ ਕੁੱਤਾ ਰੱਖੇ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਦੇ ਹੱਥ ਜੁੜ ਗਏ, ਮੌਲਾ ਇੱਕ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਕਿਹੜੀ? ਨਲੈਨ ਚੁੰਮ ਕੇ ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਫਰਮਾਇਆ, ਯਾ ਰਸੂਲਲਾ, ਮੈਂ ਤੇ ਕੰਬਰ ਲੱਗਨੇ ਆ, ਸਾਨੂੰ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਆਦਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਉਂ ਲੜਦਾ ਹੈ। ਜੀਓ ਅਲੀ ਵਾਲੇ, ਸਾਰੇ ਹੱਥ ਆਓ, ਹੈਦਰੀ। ਮਾਲਕ ਤੁਹਾਨੂੰ ਬਸ ਜਾਣ ਕੇ ਜੀ, ਸਾਲ ਜੀਓ, ਮੌਲਾ ਮੈਂ ਤੇ ਕੰਬਰ ਲੱਗਨੇ ਆ, ਸਾਨੂੰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਦਾ। ਹੁਣ ਕੁੱਤੇ ਦੀ ਖਸੀਅਤ, ਜਿਹੜਾ ਨਸਲੀ ਕੁੱਤਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹ ਮਾਲਕ ਨੇ ਵੇਖ ਕੇ ਇੰਨੇ ਪੁਛਲ ਲਾਉਂਦਾ ਹੈ, ਹਲਾਉਂਦਾ ਨਾ, ਇੰਨੇ ਪੁਛਲ ਲਾਉਂਦਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਆਂਦੇ ਨੇ, ਮੌਲਾ ਮੈਂ ਤੇ ਕੰਬਰ ਲੱਗਨੇ ਆ, ਤੇ ਸੰਤ ਭੂਸ਼ਣ ਨਾਲ ਸਿਗਨਲ ਦਿੰਦਾ, ਲੰਘ ਜਾਓ, ਲੰਘ ਜਾਓ, ਲੰਘ ਜਾਓ, ਲੰਘ ਜਾਓ। ਤਵਜੋ ਹੈ ਮੇਰੇ ਪਾਸੇ। ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਉਂ ਲੜਦਾ ਮੌਲਾ। ਚਲੋ ਹਾਂ, ਯਹੂਦੀ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਚੱਲਣੇ ਆ, ਯਹੂਦੀ ਦੇ ਕੁੱਤੇ ਕੋਲੋਂ ਚੱਲ ਕੇ ਪੁੱਛਣੇ ਆ, ਵੀ ਇਹਨਾਂ ਨੇ ਕਿਉਂ ਲੜਦਾ? ਸਦਾ ਤਾਂ ਮੁਮਨੀ ਨਜ਼ਰਦਾਰ ਜਾਤ ਹੈ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਬਾਈ ਚੁਣਾਵਾਂ। ਅਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਸਲਮਾਨ ਗੁਲਦਸਤਾ ਐਦਾਨ ਤੇ ਖੜਾ ਹੋ, ਬਿਸਮਿਲਾ ਜੀ, ਬਿਸਮਿਲਾ ਬਾ, ਇਜਾਜ਼ਤ ਜੀ, ਤਵਜੋ ਹੈ ਸਰਾਂ ਦੀ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਸਲਮਾਨ ਕਰ ਐਲਾਨ, ਮੌਲਾ ਕਿਹੜਾ ਐਲਾਨ ਕਰਾਂ? ਗੁਲਦਸਤੇ ਐਦਾਨ ਤੇ ਖੜਾ ਹੋ ਤੇ ਉਹਨਾਂ ਜ਼ਖਮੀਆਂ ਨੂੰ ਬੁਲਾ, ਉਹਨਾਂ ਨਖ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਆ ਜਾਓ, ਇਮਤਿਹਾਨ ਤੇ ਨਹੀਂ ਲੈਣ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਸਰਾਂ। ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਗੁਲਦਸਤੇ ਐਦਾਨ ਤੇ ਖੜੇ ਹੋਏ, ਰਾਏ ਸਾਹਿਬ ਤਵਜੋ ਕਰਿਆ, ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਖੜੇ ਹੋ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਅਯੋ ਹੰਨਾਸ, ਉਹ ਫੁਲਾ ਮੱਲੇ ਵਾਲੇ, ਜਿਤਨੇ ਜ਼ਖਮੀ ਹੋ ਸਾਰੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਆ ਜਾਓ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਹੈ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਜਿਹਨੂੰ ਕੁਵਾੜੀ ਲੱਭੀ ਉਸ ਕੁਵਾੜੀ ਚਾਹੀ, ਜਿਹਨੂੰ ਤਲਵਾਰ ਲੱਭੀ ਤਲਵਾਰ ਚਾਹੀ, ਜਿਸ ਨੂੰ ਨੇਦਾ ਲੱਭਾ ਨੇਦਾ ਚਾਇਆ, ਜਿਸ ਨੂੰ ਤੀਰ ਕਮਾਨ ਲੱਭਾ ਤੀਰ ਕਮਾਨ ਚਾ ਕੇ ਭੱਜ ਪਿਆ ਮਸਜਿਦ ਦੇ ਪਾਸੇ ਆਪਣੇ ਜ਼ਖਮ ਭੁੱਲ ਕੇ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਜ਼ਖਮ ਭੁੱਲ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਏ, ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਆਏ, ਯਾ ਰਸੂਲਲਾ ਚਲੋ ਇੱਥੋਂ ਹੀ ਚੱਲਣਾ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ, ਕਿਹਦੇ? ਆਂਦੇ ਨੇ, ਮੌਲਾ ਯਹੂਦੀ ਨੂੰ ਨਹੀਂ ਮਾਰਨਾ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਨਹੀਂ, ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਬੁਲਾਇਆ। ਉਹਨਾਂ ਕਹਿ ਤੇ, ਯਾ ਰਸੂਲਲਾ, ਕਿਉਂ? ਆ ਤੀਰ ਕਮਾਨ ਅਕਵਾੜੀਆਂ, ਆ ਤਲਵਾਰਾਂ ਲੈ ਕੇ ਅਸੀਂ ਤੇ ਆ ਗਏ ਹਾਂ। ਹਜ਼ੂਰ ਚਲੋ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਪਿੱਛੋਂ ਟੋਰਾਓ, ਅਗਲਾ ਅਮਲ ਮੈਂ ਕਰਨਾ। ਹੁਣ ਅੱਗੇ ਅੱਗੇ ਨਬੀ ਪਾਕ, ਪਿੱਛੇ ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ, ਪਿੱਛੇ ਕਿਸੇ ਦੇ ਹੱਥੇ ਤਲਵਾਰ, ਕਿਸੇ ਦੇ ਹੱਥੇ ਕੁਵਾੜੀ, ਕਿਸੇ ਦੇ ਹੱਥੇ ਤੀਰ ਕਮਾਨ, ਸਾਰੇ ਜ਼ਖਮੀ ਰੈਡੀ, ਬਸ ਜਾਂਦੇ ਹਾਂ ਹਮਲਾ ਕਰਨਾ। ਨਬੀ ਪਾਕ ਚੱਲਦੇ ਚੱਲਦੇ ਯਹੂਦੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਏ, ਫਰਮਾਇਆ, ਸਲਮਾਨ ਜੀ, ਮਾਲਕ ਸਲਮਾਨ, ਇਸ ਨੂੰ ਦੇ ਆਵਾਜ਼ ਦੇਣ, ਦਸ ਬਾਰ ਕੌਣ ਆਇਆ ਹੈ? ਸਦਾ ਤੋਂ ਮੁਮਨੀ ਨਜ਼ਰਦਾਰ ਰਾਜਾ ਬਰਾਦਰਾਂ, ਚਖੀਆਂ ਦਾ ਮਜਮਾ, ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਦਸਤਕ ਦਿੱਤੀ, ਆਵਾਜ਼ ਦੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਯਹੂਦੀਆ, ਉਹ ਜਲਦੀ ਕਰ ਬਾਹਰ ਆ ਜਾ, ਅੱਲਾ ਦੀ ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਉਹਨਾਂ ਸਮੇਂ ਤੁਰ ਕੇ ਮਿਲਣ ਆ ਗਈ। ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ ਬਈ, ਇਸ਼ਾਰਾ ਕਰਨਾ, ਇਸ਼ਾਰਾ ਸਮਝਣਾ ਤੁਸੀਂ ਆਪ, ਅੱਲਾ ਦੀ ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਉਹਨਾਂ ਸਮੇਂ ਤੁਰ ਕੇ ਮਿਲਣ ਆ ਗਈ। ਯਹੂਦੀ ਮਿੰਟ ਨਹੀਂ ਲਾਇਆ, ਜੁੱਤੀ ਭੁੱਲ ਗਿਆ ਯਹੂਦੀ, ਭੱਜ ਪਿਆ ਹੈ। ਅੱਲਾ ਦੀ ਕੁੱਲੀ ਰਹਿਮਤ ਦਾ ਸੁਣ ਕੇ ਆ ਕੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ, ਵੇਖਿਆ ਨੂਰਾਨੀ ਚਿਹਰਾ, ਯਹੂਦੀ ਦਾ ਮੱਥਾ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕਦਮ। ਸਦਕੇ ਬਈ, ਸਦਕੇ, ਚਿਹਰੇ ਤੇ ਨੂਰ ਵੇਖਿਆ, ਨੂਰ ਦੀ ਲਾਈਟ ਨਿਕਲੀ,
پیشانی چو جس آسمان دیا کندیلاں روشن کر دیتیاں یہودی جلدی دے نال نبی پاک دی نالین تے اپنا پیشانی جھکائی آندا مولا تساں حکم کرنا ہی میں ٹر کے لگا وا چاہے میں یہودیاں تہاڈی عزت تو تے واقف آنا تساں حکم کرنے میں ٹر کے آ جاواں حضور فرمایا زیادہ گلاں نہیں مینوں دس میں سنیا تو کتا رکھی ہے آ گل آئی بھائی ہوں اس بڑا کمال کا جواب دیتا ہے اس آخیا جی یار سلا ماڑا بندہ ایک کتا میں رکھی ہے لیکن میرے کتے وچ فرق ہے لوگوں کے کتے وچ تے میرے کتے وچ فرق ہے جیڑا میرا کتا ہے علی دیاں دشمنوں نوں لڑدا ہے صدقے جاواں مالک سلامت رکھے ہاتھ چاو بولو حیدری جیڑا میرا کتا ہے علی دیاں دشمنوں نوں مل کے بلند صلوات اللہم صلی مولا فرق ہے جیڑا میرا کتا علی دے دشمنوں نوں لڑدا ہے سرکار فرمایا تے کتے ہی ہون آندا جی گارے فرمایا ان سامنے لیا یہودی اندر گیا کتے نے پٹے چوں نپیا دروازے تے آیا سرکار نے فرمایا ایتھے رک جا یہودی رک گیا ایتھے جیڑا بندہ آئی نا او دے ہاتھ تلوار حضور دے کان تے منہ لا کے اندے یار رسول اللہ نے اے تے آکھیا جے نا لے آ ہن انہاں نے اے آکھیا نپی رکھے چھڑ نہ دے وے صدقے جاواں یار بزرگاں نوں سلام ہے ان حضور اے نہ آکھے چھڑ دے سرکار فرمایا کیوں آندا یا رسول اللہ اس کتے بندے سجانے نے آئے میں صدقے جاواں اے گل جے منتظر مادی کر دنا تو تھانی واہ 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 آ گل میں سچی کردا جی پیا تہانوں آپے نوں وی پتہ ہے میں بالکل جی جے گل ہے یہ گل کوئی نہیں لیکن یہ ہے وہ تھوڑا دوروں آیا نا میں اتوں منڈیوں آیا توجہ ہے میرے پاس زیادہ دار ہوں زندگی درا دو تھوڑی اللہ فنکار مالک انہوں زندگی دراز فرمایا توجہ بھائی صدا تو ممنی ہاں حضور نے فرمایا وہ کن چ منہ لا کے اندر کیوں وہ سکھا جی یار سن لے اس کتے وہ بندے سجانے نے وہ کون وہ توجہ ہے صدا تو ممنی پریشان ہو گئی یار یا رسول اللہ اس کتے بندے سجانے نے جیو حکیم صاحب اس کتے بندے سجانے نے حضور فرمایا اچھا حضور کتے دے پاسے ویکھ کے کیوں لڑنا ہے میرے انہاں پکڑ کرو یار تھوڑا انہاں سپیڈ وداؤ کے کیوں لڑنا ہے انہاں نو کتا اپنی زبان چ بولیا حکیم صاحب حضور مسکرائے حضرت سلمان مسکرائے حضرت سلمان ہاتھ جوڑ کے اندر یا رسول اللہ دے جو سنگدی ہو اس کتے نوں دیو ہاں انہاں والی زبان یار جیو آزادار توجہ چاہنا بھائی جان یار سن لے اس کتے نوں دیو انہاں والی زبان انہاں دی زبان چ بول کے دسے اے کردے کی نے اے لڑدا کیوں ہے ہوں سر چاہے حلالی موالی حضور نے فرمایا سلمان تیرا دل ہے نہ دل ہچا بولو حیدری حضور نے فرمایا سلمان تیرا دل ہے نہ دل آد ہو جاوے اچھا دیاں زبان سرکار نے انج حکیم صاحب اشارہ کیتا ہے کتے نو زبان مل گئی ہن کتے جڑی گل کیتی سرکار فرمایا کیوں لڑنا ہے انہاں نو کتا دے جندے پارے سو جنا چاہیدا نہیں بولو والی والے بھائی بولو والی والے جندے پارے سو جنا چاہیدا نہیں تے اے اوندے بارے سوچ دے ہی گلا کر کے حاضر بولو تو سی یار او سب دردا وال مسجد تائی سارے بولو پہنچ دے ہی وال مسجد تائی پہنچ دے ہی کتا دا حیرا نہ میں او اینا لوگا کر آپ انصاف رسول اللہ اے تیرے ویر دے دشمن ہے او کیوں نجف دے شان بھوک دے ہاتھ کھڑا کر بولو حیدری جیو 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 حیدری مالک تو سلامت رکھے ہزارہ سال جیو اسر مل کے بلند صلوات اللہم آو جی کسیدہ سلام ایک دے قصیدہ اور بات بھائی نہ ذکر مصحف طالب دعا ہو جاواں اپنے بھائیوں نوں ٹائم دیواں اجازت ہے قصیدہ سناواں جی سبحان اللہ معطر کرو اپنے اپنے گناہ دی معافی واسطے مل کے بلند صلوات اللہم صلی کیڑا پڑھنا قصیدہ کیڑا پڑھی بھائی بڑا ہو جاواں
خم دا میدان ہے. بالکل نواں قصیدہ جناب دے ذہن تک پہنچاواں. حضور نے امیر المومنین دا بازو بلند کیتا, فرمایا من کن تو مولا ہو فہازا. سارے بولو من کن تو مولا ہو فہازا. علی مولا دا اعلان کر کے حضور فرمایا سلمان بروڑا صحابی ذرا میرے قریب آ. حضرت سلمان قریب آئے, فرمایا اعلان تے میں چھڑیا کار. سلمان ذرا میدان دے حالات پتہ کر, کتھے کتھے موسم خراب ہے, کتھے کتھے موسم ٹھیک ہے. بھائی برادر دیجیو حکیم صاحب, کتھے کتھے موسم ٹھیک ہے, کتھے کتھے موسم خراب ہے. حضرت سلمان جلدی نال پورے میدان دا چکر لایا, چلدے چلدے رسالت ماب دے کول آئے, قدماں تے ہاتھ مولا حالات تے بڑے خراب نے. حضور فرمائے سلمان کی ویکھا ہے؟ جو کچھ حضرت سلمان نے عرض کی تھی وہ ہی میرا قصیدہ. اجازت ہوئے سنا وا مل کے بلند صلوات اللہم صلی اللہ. پہلا میں کچھ چلا دوں. حضرت سلمان نے جو فرمایا, ہو منافق آج گھبرایا ہوا ہے, منافق آج گھبرایا ہوا ہے, منافق آج گھبرایا ہوا ہے, منافق آج گھبرایا. حضرت سلمان فرمایا یا رسول اللہ منافق آج گھبرایا ہوا ہے. سمجھ سارے نواری بھائی ہچا بولو ہے واری. منافق آج گھبرایا ہوا ہے, منافق آج گھبرایا ہوا ہے, بہت بڑی سانی جناب مسلمان سنا کریں گزر دی پیے میں خوش نصیب. بڑا پرسکون ہاں میں. کیوں نبی علی دی سنا کریں ذاکر نہ سائیں دا. نبی علی دی سنا کریں گزر دی پیے میں خوش نصیب. نہ کہیں ڈارے نہ کہیں خوف منافقاں دا, نہ ڈر رقیباں, نہ ڈر رقیباں, نہ کہندا خوف ہے, نہ کہندا ڈر ہے منافقاں دا, نہ ڈر رقیباں. ہے ناز میں کو محمدی ہاں کڈانی آکھا جو میں غریباں. صدقے جاواں بھائی صدقے جاواں. عزادار جان دے. ہے ناز میں کو محمدی ہاں کڈانی آکھا جو میں غریباں. کیوں ہے ناز میں کو محمدی ہاں کڈانی آکھا جو میں غریباں. کیوں علی سمندر سخاوتاں دا تے اوندے ساحل دے میں قریباں. جیو ولی والے, جیو ولی والے بھائی مالک وزن کے. علی سمندر سخاوتاں دا تیوں دے ساحل دے میں قریباں. مجلس حسین ابن علی وچ خلوص نیت جڑا وی آوے حلالی ہوندا ہے. علی دے دشمن دا پیو نہیں ہوندا, او صاف ستھرا حرامی ہوندا ہے. منافق ہاتھ کھڑا کر کے بولو ہے داری. منافق سانی سنو بھائی. اللہ دار حضرت سلمان فرمایا یا رسول اللہ میدان وچ منافق گھبرائے ہیں. کیوں وجہ کی ہے, کیوں گھبرائے ہیں؟ منافق آج گھبرایا ہوا ہے, منافق آج گھبرایا ہوا ہے, علی جو ہر طرف چھایا ہوا. سلام پیش کرنا حکیم صاحب. سلام. اللہ اکبر. بسم اللہ. یا رسول اللہ سارے ہچاؤ حیدری سلامت رہو. ہزارہ سال جیو. منافق آج گھبرایا ہوا ہے. کیوں علی جو ہر طرف چھایا ہوا ہے. صدا تمومی عزادار خمدہ میدان. حضور نے جڑا اعلان کیتا ہے, اعلان جناب نے سنانا ہے. منافق آج گھبرایا ہوا ہے, منافق آج گھبرایا ہوا ہے, منافق آج گھبرایا ہوا ہے, قدیر کو پرانا مرتبہ دے,
حیدر ہاتھ کھڑا کرو بولو حیدری جیو علی والے ہن مندر کیسا ہے حضور نے فرمایا سلمان منافق تے گھبرائے نے لیکن خم دے میدان چ علی دے ملنگاں دے کیڑی حالت ہے ہوں حالت میں دیکھنی ہے بھائی علی دے ملنگاں دی جیو آزادار جیو صدا تم امین پاک مالک تانوں وسیا رکھے بندہ او بول سی جڑے بندے دا بولنا میرے مرشد علی نو چنگا لگدا ہے یہ داد مینو نہیں کیوں اے تسی داد دیکھ کے تصدیق کر دیو بے شک ماشاءاللہ واقعی ٹھیک پڑدا پیا تے چلو داد تائی تے کر دے رہے وہ ثواب آپ تساں لینا ہے مینے دا کوئی ثواب نہیں ملنا توجہ جڑی تسی آوا آوا کر دیو پاک مالک تانوں سلامت رکھے مینوں ذکر دا ثواب جڑا میں کر رہے ہاں بغیر کسے لالچ تو بغیر کسے تودی تو ہن میں جناب نوں شعر سناواں ہزاراں سال جیو منافق حلالیاں دی کیڑی حالت ہے غدیر خم دے میدان میں شیر پڑھ کے تواجی حالت ویکھ لینی کیونکہ حلالی سارے بیٹھے یار آج گھبرایا ہوا ہے منافق آج گھبرایا ہوا ہے حلالی ہر طرف پھیلا ہوئے اپنایا ہوا ہے جیو حکیم صاحب جنہاں دے ہاتھ کھڑن بولو حیدری مالک وسن رکھے ہزارہ سال جو کافی پڑ گیا ایک مصیب دا جملہ پے وادی اپنے کیا پڑھیا ہے پے ویندی اپنے ہاں دیو شلا وطن نصیب پر خیال کرے امداد کرے جد ویکھے کہ لوگ سمجھ گئے ہو کرلا کرو سن بھائی سچے جی حکیم صاحب پر خیال کرے امداد کرے جدا ویکھے قید علاقے والے ہو پنجویں پتر تے جناب رہب تے جناب رہب دی زوجا آقا شبیر دا سلام کرن آئے نے صدقے جاواں سمجھ گئے میں کیا پڑھنا چاہتا ہوں آ کے سلام کیتے پنجڑی مہمان نو ٹرن دا ارادہ کیتے راہب دی زوجا نکا جیا پتر ہاں دے نال آئے ایویں اٹھی بیٹھی ہے راہب دے پاس ویکھیاں دی اٹھی جلوں ویکھیاں دے کیوں دا سلام کر رہی جڑی بھرا دی ادی بھائی والے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سمجھ گئے یار کیا ہوں سلام کر رہی ہیں جیڑی بھرا دی ادھی بھائی والے ویکیاں دی رہے میں تا کوئی نہ اتھن گئی رہے ویکیاں دا جا ہوں سلام کرا ایمی نکا جا پتر ہاں دے نال آئے اٹھن دا ارادہ کی تے رہے بند پتر تا میں نو دیتی جا ویکی آدھی اے بالے رہے دی ڈھا نکل گئی اے آدھے اے بالے لیکن او علی دی دیئے مرحبا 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 بھی جی بسم اللہ کرا اے بالے لیکن او علی دی دیئے اس علاقے والے ہوندا ہے فرمایا او دا انہاں تو وی پردے او زہرا دی دیئے مسجد شریف اٹھ رہی رہے تی دو جا اندر آئیے آندیا قضا دی میرا سلام ہوئے بی بی فرمایا علیکہ سلام میرے سلام ہوئے کیڑی جا دیوز دیئے آندیا سین میں پال بک دیوز دیاں بی بی فرمایا ہن کن پیوین دیئے آندیا سین میں وطن دے پیوینیاں وطن دا نام آیا بی بی روک کی آندیا راہ تی دو جا پیوین دیئے اپنیاں وطنہ
ਤੇ ਸ਼ਾਲਾ ਹੋਣੀ ਵਤਨ ਨਸੀਬੇ ਉਹ ਪਰ ਖਿਆਲ ਕਰੇ ਇਮਦਾਦ ਕਰੇ ਜਦਾਂ ਵੇਖੇ ਕਹਿ ਹੁਣ ਸਮਝ ਆਈਏ ਬਾਂਦੀ ਭਾਈ ਅਗਲੀ ਸੱਜਣ ਸੁਣੇ ਤਬਲੀਗ ਕਰੇ ਜੇ ਉਹ ਤਬਲੀਗ ਕਰੇ ਜੇ ਬਣੇ ਦੀਨ ਦੇ ਪਾ ਖਤੀਬੇ ਬੀਬੀ ਉੱਚਾ ਰੋ ਕਹਿੰਦੀ ਰਾਏ ਜਦੋਂ ਜਾ ਹੋ ਨਾ ਪੱਥਰ ਮਾਰੀ ਮਤਾਂ ਮੈਂ ਹੋਵਾਂ ਸਦਕੇ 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 ਰੋ ਲੈ ਯਾਰ ਕਿਹੜਾ ਰੋਸੇ ਬੀਬੀ ਰੋ ਕੇ ਆਂਦੀ ਰਾਏ ਜਦੋਂ ਜਾਨਾ ਪੱਥਰ ਮਾਰੀ ਮਤਾਂ ਮੈਂ ਹੋਵਾਂ ਮੇਰਾ ਹੋਸ਼ਿਆਰ ਹਾਲ ਅਜੀਬ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਮੇਰੇ ਹੱਥ ਚ ਕਰੀਏ ਬਸ ਬਈ ਚਲੀ ਪਾਓ ਆਕਾ ਦੀ ਫਰਮਾਇ ਰਹਿ ਜਾ ਕਿਨ ਪੀਵੇ ਨੀ ਆਂਦੀ ਸੈਣ ਮੈਂ ਵਤਨ ਤੇ ਪੀਵੇ ਨੀ ਹੈ ਕਿਹੜਾ ਵਤਨ ਹੀ ਸੈਣ ਬਾਲ ਬਕ ਆਲੀ ਸੈਣ ਫਰਮਾਇਆ ਸ਼ਾਮ ਤੇ ਬਾਲ ਬਕ ਚ ਕਿਤਨਾ ਸਫ਼ਰ ਏ ਸਦਕੇ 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 ਵੇਖੀ ਮੇਰੇ ਪਾਸ ਸ਼ਾਮ ਤੇ ਬਾਲ ਬਾਕ ਕਿਤਨਾ ਸਫ਼ਰ ਆਂਦੀ ਸੈਣ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ ਕਰੀਬ ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਹੁਕਮ ਦੇਨੀ ਆ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਰੂਰ ਸ਼ਾਮ ਲੱਗੀ ਜਾਵੇ ਸਦਕੇ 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 ਆਂਦੀਆਂ ਕਲਾ ਦੀ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਕਨੀਜ਼ਾਂ ਕੁਜਾ ਸ਼ਾਮ ਦਾ ਨਾਮ ਕੁਜਾ ਤੁਹਾਡੀਆਂ ਕਨੀਜ਼ਾਂ ਬੀਬੀ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਹੋ ਕੇ ਹੁਕਮ ਦੇਨੀ ਆ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਰੂਰ ਸ਼ਾਮ ਲੱਗ ਜਾਵੇ ਬਸ ਬਸ ਸ਼ਰੀਫਾਂ ਤੁਰ ਹੀ ਰਹੇ ਜਦੋਂ ਜਾ ਆਕਾ ਦਾਦੀ ਫਰਮਾਇਆ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਜਿਤਨੀਆਂ ਗਲੀਆਂ ਜਿਤਨੇ ਚੌਕ ਜਿਤਨੇ ਬਾਜ਼ਾਰ ਹਨ ਮੈਨੂੰ ਖਾਤੇ 'ਚ ਲਿਖੇ ਤੁਰ ਹੀ ਰਹੇ ਜਦੋਂ ਜਾ ਵੱਡੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਨਾਲ ਲਿਆ ਖਾਲਾ ਦਾ ਫੀਰਾ ਨੂੰ ਨਾਲ ਲਿਆ ਤੁਰ ਹੀ ਸ਼ਾਮ ਵੇਦੀ ਆਈਏ ਗਲੀਆਂ ਵੇਦੀ ਆਈਏ ਚੌਕ ਵੇਦੀ ਆਈਏ ਬਾਜ਼ਾਰ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੋ ਜਿਹਾ ਚੌਕ ਆਇਆ ਜਾਂ ਰਸ਼ ਡਿੱਟਾ ਖਬਰਾ ਕੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਾਣ ਪਈਏ ਪੁੱਤਰ ਤਲੀਆਂ ਮਲੀਆਂ ਮਾਂ ਨੂੰ ਫਾਕਾ ਹੋਏ ਪੁੱਤਰ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦੀ ਬੱਚੜਾ ਹੁਣ ਆਕਾ ਜ਼ਾਦੀ ਦੇ ਪਾਸੇ ਖਤ ਲਿਖਿਆ ਪੁੱਤਰ ਉਹਨੇ ਰਹਿਦਾ ਆਂਦਾ ਮੈਂ ਕਿਹੜੀ ਸਤਰ ਲਿਖਾਂ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਰਹਿ ਜਦੋਂ ਜਾਂਦੀ ਬੱਚੜਾ ਲਿਖ 53 ਚੌਕ ਨਿਸ਼ਾਮ ਸ਼ਾਰ ਦੇ ਤੇਨੀ ਅੱਠ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਬਾਬੇ ਉਹ ਇੱਕ ਸਾਥ ਵਾਲਾ ਦਰਵਾਜ਼ਾ ਏ ਜਿੱਥੇ ਜ਼ੁਲਮਾਂ ਦਾ ਗਿਰਦਾ ਆਏ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਵਾਇਨ ਕਰ ਕਰੋ ਅਸੀਂ ਨੇ ਤੁਮਾਰਾ ਖਾਇਆ ਹੁਸੈਨ ਨਹੀਂ ਲਾਇਕ ਸ਼ਾਮ ਸ਼ਰੀਫਾਂ ਦੇ ਉਹ ਸ਼ਰੀਫਾਂ ਦੇ ਇੰਦਾ ਏ ਮਾਹੌਲ ਖਰਾਬੇ ਰੋਕਿਆਂ ਦੀ ਰਾਏ ਦਿਲ ਦੱਸੈਣ ਮੈਂ ਛੱਡ ਪਾਦਾ ਰਿਚ ਵੇਦੀ ਪਈਆਂ ਪੈ ਪੀਂਦਨ ਲੋ ਰੋਕਿਆਂ ਦੀ ਅਚਵਲੀ ਦੀਦੀ ਏ ਸ਼ਾਮ ਨਾ ਆਵੇ ਮਰਹਬਾ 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 ਸ਼ਰੀਫਾ ਆਖਰੀ ਬੰਦ ਤੇ ਫਿਰਾ ਨੂੰ ਮਿੰਬਰ ਦੇਵਾਂ ਇੱਜ਼ਤ ਵਾਲੇ ਜਵਾਨਾਂ ਰਹਿ ਜਦੋਂ ਜਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਹੈ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਂਦੀ ਬੱਚੜਾ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਆਕਾ ਜ਼ਾਦੀ ਨੂੰ ਇੱਕ ਵਸੀਅਤ ਲਿਖਿਆ ਪੁੱਤਰ ਵੇਖ ਕੇ ਆਂਦਾ ਮੈਂ ਦੱਸਿਆ ਕਿਹੜੀ ਵਸੀਅਤ ਲਿਖਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਰਹਿ ਜਦੋਂ ਜਾ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਨੀ ਬੱਚੜਾ ਲਿਖ ਤੂੰ ਮੁਲਕ ਅਦਨ ਦੀ ਵਸਦੀ ਹੈ ਹਾਏ ਹਾਏ ਕਰੀ ਯਾਰ ਤੇ ਤੇਰਾ ਪਿਓ ਆਦਲ ਮਸ਼ਹੂਰ ਉਹ ਵੀ ਸ਼ਾਮ ਦਿਨ ਜਫਿਜ਼ਾ ਜ਼ੈਨਬ ਰੱਖੀ ਖਾਲ ਕੇ ਇਸ ਤੋਂ ਅਗਲੀ ਸਤਰ ਸੋਨੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਮਾਤਮ ਕਰਨੇ ਤੂੰ ਮਾਲਕ ਤਤਹੀਰ ਦੀ ਬੀਬੀ ਤੇਰਾ ਬਦ ਪੁੱਤਰ ਗਯੂਰੇ ਰਹਿ ਜਦੋਂ ਜਾਵੇ ਕਿਨ ਸੈਣ ਉਹ ਬਿਨ ਫਰਦ ਜਸ਼ਾ ਮਿੱਚ ਆਵਣਾ ਪਵੀ ਹੋ ਵੀ ਨਾਲ ਆ ਪਾਸ ਰੋਕਿਆ ਦੀ ਸੈਣ ਪਾਸ ਨਾਲ ਲਈ ਆਵਿਆ ਉਹ ਤੂੰ ਜ਼ਹਰਾ ਦੀ
اے امیر شام تو سورج سمیت ڈوب گیا.